ہسٹری میکر بلوچی۔ گوشداروکاں کہ ایشی تہا 30% بتل چاپ بیتگیں نا، باقی 70% بتل ہماہاں کہ من وت در گپتگ۔ واہ۔ مختلفیں دمگانی تر و تاب ءَ اے وہد ءَ من کلاسیک شعر ہوں ریکارڈ کتگاں، بتل ہوں نبشتہ کتگاں۔ پدا سفر ءِ دوران ءَ من اے ہیال اتکگ کہ من سفرنامہ نبشتہ بکناں۔ بلوچ پیسرا گیشتریں بلوچ کماش ءَ دانا بیتگاں، آوانی گپ ہبر درو باز وشیں ہبر بیتگاں، تو گالریچاں بچارے، گالبنداں بچارے۔ دروت و درہبات، منا اسحاق خاموش۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، ہر ہند و جاگہ نشتگ ات، دراہ و سلامت بات ئے، امروز ءِ بہاراں بات ئے، گم و گڑتی مگندات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ ہما واجہاں گوں گند و نند کنیں کہ آ زند ءِ جتا جتائیں پڑاں چہ سیادی دار انت۔ مرچی گوں ما یک انچیں واجہے ہم دیوان و ہم ترانیں کہ آئی ءِ سیادی گوں بلوچی لبزانک ءَ۔ آئی ءَ بلوچی لبزانک ءِ جتا جتا پڑاں کار کتگ، چو کہ کلاسیکل شاعری بہ بی، بتل بہ باں، و سفرنامہ ءِ سرا واجہ ءَ کستیں باز جوانیں کارے آئی ءَ کتگ و انگت ءَ کنگ ءَ ایں، اے سلسلہ دیما روگ ءَ ایں۔ شما زانت کہ اے ہما پڑ انت کہ بلوچی ءِ تہا، مئے بلوچی لبزانک ءِ تہا اے پڑانی تہا یا و کار نہ بوتہ، اگاں کار بوتہ تہ سک باز کم کار بوتہ۔ مئے مرچی گوما ہم نیادیں بلوچی زبان ءِ ورنائیں پٹ و پولکار، نبشتہ کار واجہ اسحاق رحیم۔ واجہ اسحاق رحیم، ما ترا وتی ہسٹری میکر یوٹیوب چینل ءِ اے دیوان ءَ مرچی وش اتک گوشیں۔ وشنام بات ئے۔ اسحاق جان، ما چہ تو یک برے تئی جند ءِ پجار ءَ لوٹیں کہ تو اصل ءَ کجے نندوک ئے اور تئی بنکی جاہ کجا ایں، تئی سیادی چہ کجا ایں؟ درستاں چہ پیسر اسحاق جان، من تئی باز باز منتوار آں کہ تو مرچیگیں دور ءِ یا مرچیگیں زمانگ ءِ لوٹانی پدا یک یوٹیوب چینلے ہسٹری میکر مکران نام ءَ جوڑ کتا و ایشی وسیلگ ءَ تو بلوچی لبزانک، بلوچی ادب و بلوچ ہسٹری، دگہ بازیں پڑاں کسیں کار کنگا ئے و شریں رنگے ءَ کسیں تئی کار دیما روگا ایں۔ منتوار۔ و بلوچ کہ دنیا ءِ کنڈ کنڈ ءَ نشتہ کسیں تئی چینل ءِ ذریعہ ءَ وتی راج ءَ، وتی مخلوق ءَ، وتی مردماں، وتی نبشتہ کاراں گندگا ایں۔ و درساں پیسر من تئی کسے منتوار آں کہ تو اے چینل ءِ تہا کسے منا ہم لوٹائینتگ و موقع داتا۔ سلامت بات ئے اسحاق جان، تئی منتوار ایں۔ اصل اش انت کہ تئی دومی جست کہ تو منی پجار ءِ جست کنگا ات ئے، منی بنکی ہنکین استیں گوادر ءَ یک کسانیں میتگے پلیری۔ جی۔ ما اودا کسے کاہدہ عبدالرحیم ءِ لوگا 28 اگست 1989 ءَ پیداک بیتگ۔ جی۔ تو من کسے تو ہمے سرپد بہ بئے کہ وتی لوگ ءِ تہا کہ رستگ و مزن بیتگاں، منی وتی واجہ کماش ءَ، آئی ءَ گوں تاریخ ءَ، گوں ادب ءَ، کوہنیں شاعری ءَ مزنیں شوقے بیتگ۔ جی۔ پدا کسے ما وانگ و زانگ ءِ نیمگ ءَ کہ شتگاں تو ہم تقریباً پرائمری لیول ءَ چہ من بلوچی وانگ بندات کتا۔ تو بلوچی وانگ ءِ حب و شوق، پدا کسے کماش ءِ گورا اشکتگیں شعر یا ہما زمانگ ءَ کسے مئے دمگاں گیشتر پہلوان گوشدارگ بیتگاں کلاسک رنگ ءَ۔ صحیح۔ تو اے شعرانی گوشدارگ ءَ پد کسے منا اے شعرانی پٹ و پول کنگ یا پٹ و پولکاری ءِ سکین رستا۔ تو زانے بلوچی ءِ وانگ ءِ پجی ءَ مردم ءَ بلوچی ءِ نبشتہ کنگ ءِ شوق پاد اتکا۔ جی، بالکل۔ تو ما نبشتہ کم و پٹ و پول گیشتر۔ جوان۔ اسحاق جان، ما کہ تاک و ماتاکاں، کتاباں کوہنیناں چاریں کہ اودا اسحاق رحیم ءِ نام ظاہریں دیما پلیری نبشتہ ایں۔ اسحاق رحیم بنداتی زمانگ ءَ یک شاعری ءِ جہت ءَ گندگ بیت تاک و ماہتاکانی تہا۔ بلے پدا ما کہ استیں گندیں کہ اسحاق رحیم کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ آئی ءِ میل اناگتی ظاہر بی و عملی صورت ءَ مطلب میدان ءَ گندگ بی کہ تئی کتاب دمبانی میار 2013 چاپ بوتا؟ 2011۔ 2011 چاپ بوتا۔ تو مطلب چہ جند شاعری ءِ نیمگ ءَ یا ساچشتکاری ءِ نیمگ ءَ چہ چونی ءَ تو اے کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ، پٹ و پول ءِ نیمگ ءَ، اے دمبانی میار ءِ ہیال ترا چونی آت؟ اصل اسحاق جان، تو اے چیز ءَ سرپد ئے کہ مئے گورا بلوچی ءَ انچو کہ کسے وانگ ءَ بندات کن، آ بلوچی کہ وانی، تو آئی اولی حب ہمش انت کہ ما شاعری بکناں۔ ہو۔ مگر گیشتر بلوچی وانوکاں اے حب، بالکل۔ اب ورنائی زمانگ ءَ، تو ورنائی زمانگ ءَ ظاہر ہے منا و نبشتہ کنگ ءِ شوق بیتا، یک دو آزمانک نبشتہ کتا، پدا شعر نبشتہ کتا۔ جی، بالکل۔ بلے چونکہ منی ہما کہ حب بیتا، شوق بیتا، آ کلاسیک شاعری بیتا۔ و من گوشتا گار و بیگواہ مبی، بلوچی بتل بیتگاں، کوہنیں شعر بیتگاں۔ تو من گیشتر اے وڑیں چیز پٹ و پول کتگاں، نبشتہ کناں کتگاں۔ تو پمیشکا من کہ استیں وتی شاعری ءَ چو وتا کامیاب سرپد نہ بیتگاں۔ تو ما شاعری ءِ سلاہ ہما زمانگ ءَ ما نوک باہندی ءَ چہ پدا دور داتگاں، ما وتی اے فیلڈ ءِ نیمگا اتکگاں۔ و پدا دومی ایش کہ منا اے، ما چارتا ادا کہ استیں گیشتر منی ضرورت انت۔ صحیح۔ شاعری ءَ ما چہ حد ءَ سوبمند باں، آ زانگ نہ بی، بلے بلوچی ءِ اے گار و بیگواہیں ہزانگ کہ ما یک مزنیں مڈی ءِ گار بئیگا ایں، ما ایشی ءِ پہازگ ءِ نیمگا دلگوش بدیاں، اے بہتریں کارے بیت کنت، تو پمیشکا ما اے کار گچین کتگ۔ گڑا اے کار کہ اے دمبانی میار تئی بنداتی کار ات؟ بلے، منی ایش انت کہ ما چوناہا کلاسیکل شاعری ءِ پٹ ءُ پول کہ بندات کو، تو ما یک پیٹرنے جوڑ کو۔ ما گو کہ ما یک جتائیں رنگے ءَ کار بکناں۔ تو ایشی واسطہ کہ استیں من بلوچی ءِ کوہنیں شاعری کہ استا، من گو آئی ءَ کہ استیں من ٹاپک جدا جدائیں بنگپانی سرا کار بکناں۔ چونکہ جنگی شعر، عشقی شعر، او اے ہار و ہیروک و نود و موسم و اے چیزانی سرا کہ جدا جدائیں شعر پربند بیتگاں۔ او موتکی شعر، تو پمیشکا کہ استیں من وتی اولی کہ ہما موتکی شعر من دست کپتگ اتاں، آ ما کتابی رنگا شنگ کتاں، بلے باقی کہ استیں منی کلاسیک سرا کہ ہما کارے، آ کہ استیں ما کاراں چو دیما براناں۔ تو اے ہمے ٹاپکانی سرا، بنگپانی سرا جتا جتائیں چونکہ ما بہر کتگاں۔ تو اے منی بنداتی کتاب ایں کہ ما لہتے شعر رد و بند داتگاں، دمبانی میار ناما چھاپ کتگاں کہ ایشی تہا درا موتکی شعر ایں۔ ہمے یکیں بنگپی سرا۔ ہاں۔ بلے۔ گڑا اے زمانگ ءَ مطلب کلاسیکل شاعری ءِ سرا فقیر شاد ءِ جوانیں کارے، مطلب میراث ءِ وڑیں کتابے، دگہ یک دو کتاب چھاپ کتگ، دشتی صاحب ءَ ہم کارے کتا۔ تو مطلب اے زمانگ ءَ مئے کہ نوکیں پدریچ ایں یا لبزانکی مردماں، چونکہ تو فیلڈ ءِ تہا ئے، کار کنگا ئے، اے وانوکانی رجحان یا نوکیں پدریچ ءِ ہما کہ میل ایں، کلاسیکل شاعری ءِ نیمگ ءَ چے حد ءَ تک است انت؟ بچا، یک حسابے ءَ ما بچاریں، کلاسیکل شاعری مئے بنیاد ایں۔ و کلاسیک ءِ بزانت و معنی اش انت کہ ہما شعر یا ہما چیز کہ آ پائیدار بہ بیت، پشت بہ کپی، آئی تہا توانے بہ بی، آئی تہا جانے بہ بی۔ تو مئے کوہنیں شاعری و ظاہریں باز بیتا، بلے ایشی کہ مئے نبشتہ کار یا پٹ و پولکار کہ کلاسیک ءِ نام ءَ دئیگایاں، اے ہما شعراں کہ اے باز شریں شعراں، گچینی شعراں کہ آ کلاسیک ءِ بہر جوڑ بیتگاں، داں مرچیگا کسے مردماں پہ دل یاتاں۔ بالکل۔ تو اشانی وانگ و اشانی کسے اسٹڈی کنگ منی ہیالاں بلوچی لبزانکاری واسطہ، خاص کر شاعری واسطہ وہ سک ضروری ہے۔ بچہ ما وتی، اگر وتی لبزانک ءِ تہا وتی بلوچ شاعراں بچاریں، تو ہما مردماں کہ کلاسیک ونتا، آہانی شعر ہم بچاریں، آ کہ کلاسیک ءَ دلگوش نہ دیاں، آہانی شعر ہم بچاریں۔ مئے گورا اے گپ ءَ کسے ما دعوی ءِ سرا گوشاں، شرتریں شاعر ہماہاں کہ آہاں وتی کلاسیک ونتا۔ مرچی اگہ اے رجحان کم ترتا، گڑا کسے ما وتی لبزانک ءِ تہا وتی شاعری ہم گندگائیں کہ مئے گورا تو وتی کلاسیک ءَ بچار، تئی گورا چہر و شبین یا کسے ہما چہر و شبین کہ کارمرز بیتگا، مرچی تو آہاں کارمرز کت کنگا نئے، نوکی چیز تئی کرا نیائیگا۔ اے سبب ہمشی کہ تو وتی کلاسیک ءَ چہ دیر ئے، آئی نوانگا ئے، آئی اسٹڈی نہ کنگا ئے۔ تو اے منی ہیالا مئے نوک باہندیں شاعرانی واسطہ یک ضروری کارے، خاص کر نبشتہ کارانی، لبزانکارانی کہ وتی کلاسیک شاعری بوان۔ چہر و شبین تو نام گپت، چہر و شبین ءَ ابید ہم کلاسیکل شاعری ءِ تہا مئے راجدپتر، بلوچ راجدپتر آئی ءِ تہا بندیں، راجی کیلو آئی ءِ توکا استا، آئی ءِ توکا اگاں جنگ و میڑ بوتگاں، زاری و دلگرانی بوتگاں، یا مردمے ءَ کہ وشان نہ بوگی بوتا، تو آئی ءَ کہ استی چونیں شعر پر بستا کہ آئی ءَ انچیں مثال داتگاں، تئی کرا من کلے پہ مثال باز ہستیں کہ اگاں من تو ہما واجہ شعر ءِ کہ گپ آتے کہ اگاں منی گوں تئی سول تران بی، اے واجہ اے رگام واشی شعر۔ رگام واشی شعر۔ ہاں۔ اوشی کہ مثال آ ناممکن چیزانی نام گری۔ اب کہ خاران حاکم بی آ زمانگے تو آ باز ظلم و زوراکی کن۔ رگام چونکہ شاعرے بی، شاعر و چے کت کا آئی خلاف؟ شاعر ظاہر ہے وتی دل بڑاس کا شاعری دروشم ہے۔ تو پدا کسے آئی ءِ گوں ایشی درمیان اختلاف بی و ملا رگام چک کا کسے کشی، آئی دستا ملا، آئی پوج دستا ملا رگام چک کشگ بی۔ ملا، ملا رگام کسے باز وشیں شعرے گوشی۔ ہما روچ مئے گوں تئی سہل و تران بیت۔ باز بنداں، بل لہتے من گوشاں کہ زرے ماہیگ پرا وڈا تچان بیت۔ زرے ماہیگ کدی وڈا نہ تچین۔ نہ بوتگی کار۔ ہاں۔ بالکل۔ زرے ماہیگ پرا وڈا تچان بیت، ہما روچ مئے گوں تئی سہل و تران بیت۔ اگر 29 شپ ماہکان بیت، ہما روچ مئے گوں تئی سہل و تران بیت۔ اسحاق جان، دگہ گپ ایش انت کہ مئے کرا کلاسیکل سرا کہ کار بوگا ایں، شما کنگا ایں، بلے آ کجام کجام کاراں کہ کلاسیکل شاعری ءِ ظاہر کنگ ءَ، پدر کنگ ءِ ہاترا آ کار منتگاں و آ کارانی اے وہدا، اے زمانگا سک باز ضرورت انت۔ اچھا اسحاق جان، درستاں چہ پیسر اش کہ مئے بلوچی ءِ کہ اے شاعری ہزانگے سک مزن انت، سک باز انت۔ و ادا کہ استیں فقیر شاد ءَ باز شریں و جوانیں رنگے ءَ کار کتا۔ سر میراث تہا تئی بازیں شعرے فقیر شاد ءَ پہازتا، یا ملا فاضل شاعری بہ بی، یا ہما زمانگ ءِ دگہ شاعرانی شعر بہ باں کہ میراث رنگا یا جنگانی ہبر یا ہزانگ، فقیر شاد ءِ بازیں کتاب ہستاں دور۔ تو اے کتابانی تہا یہ بازیں ہزانگے پہازتا۔ بلے تو زانے یا راجی ءِ مزنیں شاعری ءِ ادب ءِ کہ استیں مئے بلوچی لبزانک ءِ ما گوشاں کہ مئے بندات چہ ہما چاکری عہد ءَ بلکہ ایشی چہ پیسر بیتا کہ مئے گورا ہما زمانگ ءَ چہ شعر گوشان بیگ پیداگ انت۔ تو ادا مئے گورا ہزارانی شعر ہستاں۔ تو اے کار وہ بایدیں کہ ادارگی ءَ بکتیں کہ ہما کوہنیں چیز ہرچی کہ ہستاں پٹ و پول بکتیں نا۔ فقیر شاد ءِ کار باز جوانیں رنگے و شریں رنگے آئی کتا، بلے چونکہ مئے لبزانک تہا مئے کہ کوہنیں شعر آں، اے نیاں، سک باز آں۔ مئے گورا کار ءِ سک باز ضرورت ہے۔ من گوشاں من مرچی کار کنگا آں، من نہ گوشاں کہ من سرجمیں کاراں کت کناں، درستیں شعراں پٹ پول کت کناں، درستیں بتلاں درگپت کناں، درستیں چاچاں درگپت کناں، بلے من گوشاں اے نیمگا اگاں ادارہ دلگوش بدیاں تو سک باز کار پشکپتگاں، وہد ءِ پجی ءَ گار بیاناں۔ ہمینچو وہد گوزانے ہما مردماں کہ سینگ ءَ یاد آ مردم مرگ ءَ گار بیگ ءَ، کماشیں مردم پشکپتگاں۔ اے کار ءَ کسے اگاں ما کمیں ڈلے بکنیں، مرچی کے بدل ءَ باندا بکنیں، ما گیشتر تاوان بار بنیں۔ جو، واجہ اسحاق راہی، ما اے کتاب ءَ کسے گندگا ایں، شرپندیں چاروک و گوشداروکاں، اے واجہ اسحاق رحیم ءِ درگیتکگیں بتلانی کتاب ایں، بلوچی بتل۔ اے کسے چاپ بوتا جنوری، اولی چاپ اشی ءِ 2016۔ و اے پرارزشتی ایں کتاب، اے تقریباً 700 تاکدیم ءِ نزیک ایں۔ و اے مزنیں کتاب ءِ کہ نیاد ایں، 700 تاکدیم ءِ کتاب، 700 کلدار ایشی ءِ نیاد ایں۔ من سرپد باں پرارزشتی ایں کتاب ءِ واسطہ اے نیاد سک باز کمیں، اے راجی مڈی انت۔ واجہ اسحاق رحیم، نوں ما چہ تو اے جست ءَ کنیں کہ آوا شاعری کلاسیکل ءِ بابت ءَ، بلے اے ہم باز مزنیں کارے کہ یکے تو بتلانی شوہاز کنگ، نہ کہ لہتے کار بوت پیسرا چہ چاپ بوتگیں کتاب، بلے ایشی تہا ما گندیں کہ اے بتلانی پژدر ہستاں۔ تو آیا اے بتل ہما بتلاں کہ تو دگہ کتاباں چاپ بوتگاں تو یک یکا زوران کتگاں؟ یک جستے۔ دومی ایش کہ ایشی پژدری قصہ ہستاں، اے تو چون درگیتکگاں؟ تو دگہ دمگاں تر و گرد کتا وت، یا اے بتل کسیں دگہ مردمانی زبانی تو ریکارڈ کتگاں، نبشتہ کنان کتگاں؟ اے کارا ترا چنچو وہد و مدت لگتا؟ سے سوال جست ما ترا پجیگا۔ اچھا، سب سے درستاں چہ پیسر اش کہ اے کتاب تہا کل من ترا گوشاں کہ 7000 نزیک بتل۔ 7000 نزیک۔ 7000 نزیک اے کتاب تہا بتل مان۔ چونیں فیگر اے، ہفت، ہفت، ہفت۔ ہاں۔ 7000 بتل، ہاں۔ 700 قریب اے تاکدیم، 700 کلدار اے نیاد۔ تو ادا اش کہ اے کار تقریباً ہمیں بتلانی سرا کار کنگا من تقریباً 11 سال۔ 11 سال۔ 11 سال میں ایشی سرا کار کتا۔ بلائیں کار، بنیاد۔ بلائیں کار۔ و تقریباً 8 سال و میں ایشی سرا نبشتہ کاری کہ بندات کتا، لہتے بتل پیسرا من جمع کتا، 8 سال میں ایشی سرا مسلسل کار کتا۔ تو اے کتاب، تو کہ دومی جست کتگا کہ ایشی تہا بتلاں تو کجا چہ زرتگاں، چون پٹ پول کتگاں؟ ما اے کتاب تہا چاپ بیتگیں بتل ہم زرتگاں۔ چونکہ واجہ غلام فاروق ءِ کتاب ہے، رشید خان ءِ، دگہ یک دو کتاب بتلانی سرا۔ بلے ما اے گپا گوشگ لوٹاں گوشداروکاں کہ ایشی تہا 30% بتل چاپ بیتگیں نا، باقی 70% بتل ہما ہاں کہ ما وت درگپتگ۔ واہ، زبردست، زبردست۔ پرچا کہ مئے چاپ بیتگیں بتل اگاں باز بباں، باز بباں، گڑا ہما 2000 یا 1500 ہمے بتل بیتگاں کہ ایشانی سرا چدو گیش پٹ پول نہ بیتا۔ خیر، رندا بیتا، اے کتابا چہ رند ایران ءَ یک واجہ اے کتاب ہم اتکگا۔ تو آئی ءَ ہم باز کار کتگا۔ بلے ایشی کہ اے کتاب ءِ پٹ پول اے وڑا بیتا کہ ما مختلفیں دمگاں وت تر و تاب کتا۔ اے بلوچستان ءَ ابید ما روکپتی بلوچستان ءَ شتگاں، میتگ میتگ ءَ بتل جست کتا، ریکارڈ کتگاں۔ کماشانی گورا، بلکانی گورا، پیرینانی گورا۔ تو اے ما ریکارڈ کنان کتگاں و نبشتہ کنان کتگاں۔ تو ما یک چیزے اودا کہ تو روئے تو مردم گوشے بتل بگوش نا۔ تو آئی ذہن ءَ مثال بتل نئے۔ ہاں۔ شعر ہی نہیں، بتل پٹ و پول کنگ گرانتریں کار اش کہ تو کسے گوشے بتل بگوش، بتل گوشگ نہ بی۔ بتل واسطہ ترا مردماں گوں نندگی ہیں، گپ جنگی ہیں، آئی گپاں چہ بتل کشگی ہیں۔ آ مردم مزنیں کارے۔ اشکنڈگی ہیں۔ بتل چو شعر وڑا گوشگ نہ بی۔ تو منی گورا پیٹرن اے بیتا کہ ما لہتے بتل نبشتہ کتا زرتا۔ ما شتگاں مردمے گورا موشتگ استیں۔ ہسٹری میکر ہور گوارن تو کایاں ہمبوئیں بہار، نیایاں ہما مرد کہ بیتگاں دمبانی میار۔ واہ۔ نی آئی بتل کہ اشکتا، آئی ذہن ءَ پدا ہمے وڑے بتلے اتکا، ای ڈائریکٹ من گوشتا کہ اے بتل گڑا تئی گورا ہا۔ مثال من گوشتا کہ چمداری کچک ءَ سگتا۔ ہاں۔ تو آئی ڈائریکٹ دگہ بتلے آرتا کہ اوپار وتی سوار ءَ پیادگ نہ کن۔ اے ہاتی گورا من گوشتا نہ، اے نہیں، من نبشتہ کتا۔ تو بتل وانان کتا، اے ذہن ءَ آیان بیتا۔ تو اے وڑا منا بتل کہ استیں باز دست کپتا۔ اچھا۔ تو اے مختلفیں دمگانی تر و تاب ءَ اے وہدا من کلاسیک شعر ہوں ریکارڈ کتگاں، بتل ہوں نبشتہ کتگاں۔ پدا سفر ءِ دوران ءَ من اے ہیال اتکا کہ من سفرنامہ نبشتہ بکناں، من وتی سفرنامہ ہوں نبشتہ کتگاں۔ جوان، جوان۔ گڑا اے کہ تو اشانی قصہ کہ پژدری قصہ نبشتہ کتگاں، بتل و تو مردماں ریکارڈ کتا، تو جست کتاں، گڑا اے پژدری قصہ پدا چونی ءَ تو ایش کتاب ءِ تہا ہوار کتگ انت؟ اچھا، مئے اے کتاب ءِ تہا من کہ سئے تہر بتل بانے۔ چون بتل ءِ سئے تہر انت۔ یکے ہما بتلاں کہ آہاں مانا و مقصدے، یا کہ اے ہر بتل ءِ پشت ءَ یا مانا و مقصدے یا پنت و نصیحتے، بزاں یک مقصدے ءِ بنیاد ءَ بتل گوشگ بیت۔ جی۔ اے و ہر بتل ءِ پشت ءَ مانا و مقصد است انت۔ آ یک جاگہے نہ جاگہے کارمرز بیت۔ دومی بتل مئے گورا ہما ہاں کہ آہاں پژدری قصہ ہاں، ہما واقعاتی بتل گوشگ۔ جی۔ تو من وہدے بتل کہ مردمانی کہ ریکارڈ کتگاں، من جست کتا بتل چیا گوشگ بیتا، اے گوشتا بتل اے جاگہ گوشگ بیت۔ شریں گڑا اے، آ دگہ برے بیتا، جاپر ہرے بیتا، جاپر کئے بیتا؟ و ہر چون بیتا، اے قصہ من بگوش۔ تو اگاں واقعاتی بتلے بیتا تو آ مردم ضرور اے قصہ یاد بیتا، اے من گوشتا۔ ما ریکارڈ کتا یا نبشتہ کتا۔ چونکہ من میرو ءِ لوڑاں گندا بالگتر ہورانی چراگ جاہیں۔ تو ایشی ءِ قصہ منا پژدرا بگوش۔ تو آئی منا پتہ اے بتل ءِ قصہ پژدر گوشتا۔ و سیمی ہما بتل بیتگاں کہ آ بتل کہ آئی منا گوشتگاں، ما ہمے سرپد بیتگاں کہ اے بتل، من ہما انجیراں پتن تاکیں سر منی ہچ گوات ءَ نہ چنڈیتا، بنڈ منی ہچ ہور ءَ نہ میسیتا۔ کہ من سرپد بیتگاں کہ اے چو شعر ءِ وڑا ایں بتل۔ تو ہمے جست کتا گوشی بھائی شہداد و مہناز شعر ءِ دا، مہناز قصہ شہداد ءَ گوشگا ایں کہ من ہما انجیراں پتن تاکیں۔ تو اے شعر، اے بتل کہ استیں، ہما شعرانی شرتریں گال کہ بیتگاں، آئی پشت ءَ مقصد معنی بیتا، تو آ پدا وہد ءِ گوزگ ءِ پجیا شعرانی ہمے بند، آ کہ استیں، مئے بتلانی حصہ جوڑ بیتگاں۔ چونکہ ملا بہادر ءِ شعر ءِ جل ہما ماتانی دل ءَ باتاں، بچ ماں ہندوستان سپاہی۔ صحیح۔ او اے آئی شعر ءِ بندے، بلے پدا کہ استیں وہد ءِ پجیا، صحیح، بتلے جوڑ بیتا۔ صحیح۔ تو اے درا مئے بتلانی بہر ءَ ما ہمے شعر کہ آ بتل ءَ مرچی گوشگ باں یا بتل ءِ معنی ءَ دیاں، اے کتاب ءِ تہا ہوار کتگاں، بلے گیشتر ما جہلا نام نبشتہ کتگ کہ اے شاعری شعر۔ تو کہ پٹ ءُ پول کتا، ظاہر ہے دگہ کتاب ہم ونتگاں، دگہ مردماں ہم تو جست کتا۔ اے بتل چونیا مطلب جوڑ بوتگاں، انچو مردماں ہیالی صورت ءَ اتکگ انت تو دپا اتکگ، پدا رندا مردماں نبشتہ کتگاں، یا اگاں نہ ہما قصہ ءِ پژدر ءَ مردمانی دپاں چہ گپے اتکگ ءُ اے ریکارڈ بوتگاں، ہر دیما ریکارڈر نہ بوتا، نبشتہ اے دروشم ءَ نہ بوتا، سینہ در سینہ، تو چون اے بتل ءِ شکل ءَ چون اچھا، اے ما جاگہ رستگاں؟ اے باز کوہنیں گپ ءَ، ایشانی سرا مختلفیں مردمانی مختلف خیال ءَ۔ بلے من کہ وتی پٹ ءُ پول ءِ ردا کہ جاہ سر بیتگاں، چہ لہتے کہ واقعاتی بتلاں، واقعات چک دلچسپ بیتگاں، انٹرسٹ بیتگاں۔ ہاں۔ نی جاپر ءِ ہر قصہ بیتا، کتاب ءِ تہا درا استا۔ تو آ قصہ ہما زمانگا یا دانائیں مردمے کہ بیتا، زانتکاریں مردم کہ بیتگاں، آہاں کہ واقعات ءِ سرا گوستا تو آہاں وشیں گپے کتا، بتل ءِ دروشما۔ صحیح۔ تو شعر ءِ وڑا گوشتا، آئی تہا وزنے بیتا، ریچے بیتا، بتل ءِ ہما پیٹرن ءَ بیتا۔ تو آئی ہمے گپ دومی مردم ءَ اشکتا، سینہ بہ سینہ انچو آیان بیتا۔ بلے گیشتر اے بتل دانائیں مردماں گوشتگاں، مردمانی سرا وبا گوستگاں، یا مردمانی سرا حالات اتکگاں، ہما وڑیں جنگی حالات بیتگاں، یا بیماری و نادراہی بیتگاں، یا مثال یک تمبلین و بیکاریں چوکے بیتا، آئی اگر دانائیں پتے وتی چوک ءِ سرا ہبرے دور داتا، تو ظاہر ہے یہ گپ مرچی ہوں کتا، باندا ہوں کتا۔ صحیح۔ تو اگر دگہ ڈنی مردمے کہ چمدار بیتا، گوشتی کہ چمداری کچکا سگتا، یہ مردمی کارے نہ، تو یہ گپ آئی گوشان کتا۔ تو یہ چونکہ وشیں گپے بیتا، ہما دانائیں مردم گوشت، چونکہ بلوچ پیسرا گیشتریں بلوچ کماش دانا بیتگاں، ہاں، ونی گپ ہبر درو باز وشیں ہبر بیتگاں، تو گالریچاں بچارے، گالبنداں بچارے کوہنے۔ تو اے درائیں چیزاں ما کہ چاریں، کوہنیں شاعری ءَ چاریں، تو ما زانیں کہ مئے راج ءِ مردم سکیں زانتکار و دانائیں مردم بیتگاں۔ بلے انو تو ہمے زانتکاری و دانائی ءِ کہ گپ جت، گڑا آیا انوگیں زمانگ ءَ دانائیں مردمانی کہتیں ڈکالیں، مطلب پرچہ اے زمانگ ءَ پرچہ بتل جوڑ نہ بی؟ ہاں، پرچہ اے نہ بچار، بوتا؟ اے یک گپ پیشی اش کہ مرچیگیں زمانگ ءَ ہما رجحان کم بیتا۔ مرچی کسے مئے گورا مردم بتل نہ گوشگایاں۔ مرچی آئی وجہ اش انت کہ مئے مردم اصل ءَ وتی کوہنیں ادب ءَ چہ دیر آں۔ کوہنیں شاعری گوش نہ داراں، کوہنیں قصہاں گوش نہ داراں۔ مرچی کہ چہ 50 سال پیسر یا 70 سال پیسر بتل گوشگ بیتا۔ بازیں بتل ہستاں کہ مارا اندازہ بیتا، اے بتل کسے 50، 60 سال یا 70 سال یا 100 سال پیسر گوشگ بیتگا۔ مثال کہ ملا اسماعیل زیان زمانگ بیتا یا شاعرانی زمانگ بیتا، تو اے زمانگا ہمیں شاعرانی بتل کسے، چہ شاعرانی بند بتل جوڑ بیتگا۔ تو آہاں وتی شاعری تہا بتل جوڑ کتا۔ عبداللہ روان بود شعر، ملا باور کلمتی شعر، و انی کے مردماں، ملا باور کلمتی 2002 ءَ بیران بیتا۔ آئی شاعرانی بازیں بند بتل جوڑ بیتگا۔ تو اے زمانگ ءِ دانا ہمے مردم بیتگا کہ وتی کوہنیں ادب ءَ، کوہنیں لبزانک ءَ نزیک بیتگا، تو ایشاں بتل گوشتا۔ بتل داں ہنیگیں دور ءَ ہم گوشگ بیتا، بلے نی و گوشگ نہ بیگا، یعنی پدا کسے ما وتی کوہنیں ادب ءَ چہ سر سستگیں۔ اگاں ما پدا ہما نیمگا بریں تو بتل مرچی ہوں جوڑ بیت کاں۔ صحیح، صحیح۔ اچھا، یا تو بالگتر بورانی چراگ جاہ ایں، تو اے بتل ءِ بات، تو اے بتل ءِ سر سک باز جست و باوست مطلب دیما اتکا۔ تو گوشگا ئے کہ بالگتر بورانی چراگ جاہ ایں۔ لہتے گوشی بالگتر گورانی چراگ جاہ ایں۔ گورانی۔ اچھا، گورانی۔ گورانی۔ اچھا، پژدری قصہ چی ایں تاکہ مئے چاروک گوشداروک شاہ بزاناں؟ دو سئے رنگا اصل ءَ گوشنتے۔ تو منی گورا چونکہ من پٹ پولکاری بیتگاں، تو کوہنیں بتلانی کہ تو پژدری قصہانی درگیجگا روئے تو مثال فیصلہ کت نہ کنے کہ کجام قصہ راست ترے۔ تو اے منا سئے رنگا کہ دست کپتا، من اے کتاب ءِ تہا سئے رنگا قصہ ہوار کتا۔ میرو ایں، چوناہا مین کردار میرو ایں۔ میرو کسے چون اودا آئی لہتے مردم گوشی کہ آ غیر ذمہ داریں مردمے بیتا، آئی پت زمانگا بالگتر آبادیں ملکے بیتا۔ چوناہا بلے اے لبز ءَ من گیشن لوٹاں کہ بور نہ، گور ایں۔ گور آسکے یک قسمے۔ آسکے انی زمانگ ءَ نی نایاب ایں، بلے ما ہر جاگہ کہ جست پرس کتا اے لبز گور ایں، بور نہ ایں۔ بالگتر گورانی چراگ جاہ ایں۔ بلے۔ نی گور ءَ گوشن کہ اسپیتیں رنگ ءِ یک آسکے قسمے بیتا کہ آئی گوشت سک وش بیتا۔ تو بالگتر گور باز بیتا۔ تو بالگتر ءَ چونکہ کنڈگ، ہمے کوہ بستہ بیتا، گڑا اے میرو کہ ہر وہد شکار ءَ شتا، میرو باز دیر چو پر ترتا شتا، اے راہ سک دیر بیتا۔ اے ہمے گوران ءِ کنڈگ ءَ تو گوشگ ءَ گپ کہ نامی ہما نیمگا پیداک۔ نی گڑا کسے اے شتا ہما نیمگا چہ پر ترتا، ایشی راہ سک دیر بیتا۔ گڑا آخری ءَ گوشی خیال کتا کہ ما اگاں اے کنڈگ ءَ ببراں تو منی شکار ءِ راہ نزیک تر بیا، چو شکار ءِ شوقینیں مردمے بیتا۔ چونکہ معتبر ءِ ہما وہد ءِ سردار ءِ، کاودا ءِ، میر ءِ چک بیتا۔ آئی ءِ زمانگ ءَ آئی پتا وتی علاقہ داشتہ بیتا۔ گڑا اے مرد ءَ ہمے کنڈگ برتا۔ کنڈگ ءِ برگا گوں کستیں، نی اے یک پژدری واقعہ کہ من گوشن، دگہ کتاب ءِ تہا ہستاں، کسے پٹ پول کنگ لوٹی، گڑا دگراں پدا ہمودا بچاری۔ تو اے مردا کہ کنڈگ برتا گوراں، ایشی و شکار جاہ نزیک بیتا، بلے دومی نیمگا گورانی واسطہ راہے پچ بیتا۔ آ و ظاہر کائیں آمدانی چران تو ہمیں کشار آدرو کنن رواں۔ تو گور کہ اتکنگا ادا نی ظاہر دانائیں مردم ہمے ٹائما گوشتا کہ چونکہ من میرو ءِ لوڑا گنداں، لوڑا یہ زہما گوشتگی۔ و لشکرا ہم لوڑ گوشاں باز جاگہ کوہنیں مئے شاعری تہا و زہما ہم گوشاں۔ نی چونکہ من میرو ءِ لوڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہیں۔ اے بتل کسے ہمدا چہ گوشگ۔ اے شریں باز زبردستیں یک قصہ یے۔ بلے اے چیز من گشن لوٹاں کہ ما ہر جاہ کہ پٹ و پول کتا، اے لفظ بور نہ، گور۔ گور ایں۔ بور کسے، بور ءِ گوشت ورگ نہ بی۔ بلے مئے بازیں جوانیں مزن نامیں شاعر ہم بور ہم کتا، چونکہ قاضی صاحب ءِ شعر ایں کہ کسے مگندا بالگتر بے حاجتیں بوراں۔ بے حاجتیں بوراں۔ چونا پیسرا گوشتگے لاتینا بور، بلے چونکہ ما کہ وہدے پٹ پولا، ما دگہ مردمانی پٹ پول ہم چارتگاں کہ منا چہ پیسر مردم بتلانی سرا کار کتا۔ تو آہاں درستاں گور کتا۔ جوان۔ ما گندی کہ تئی یک اکیڈمی، یک ادارہ اے، ملا ابابکر کلمتی اکیڈمی۔ اے اکیڈمی ہما وہدا ما ایشی ءِ نام ءَ گندیں دیما کیت کہ ملا ابابکر کلمتی ءِ شعرانی ہما کہ مجموعہ ایں، آ چاپ بی گلچین۔ آیا تئی ادارگ پیسرا جوڑ بوتگ ات یا اگاں ہمے کتاب ءِ پجیگا تو کہ ایشی سرا کار کنگا ات ئے و واجہ شعراں چنگ و نزارگا ات ئے تو اے ادارگ جوڑ کت؟ اے ادارگ منی پیسرا جوڑ بیتا۔ پیسرا۔ منی دمبانی میار کتاب 2011 ابابکر کلمتی اکیڈمی نیمگا۔ جی ہو۔ ابابکر چونکہ بلوچی ءِ یک شریں شاعرے بیتا۔ دادشاہ ءِ شعر کہ شما اشکتا، اے باز مشہوریں شعرے۔ جی ہو۔ اے ملا ابابکر ءِ پربند اے۔ و آ ہنچو وانگ و گوشدارگ و دوست کنگ بیتا، سیادی منی پیرک ایں۔ بلے۔ تو آئی ءِ شعرانی دپتر مل مترس و استین، اے دوئیں ہنگام چاپ و شنگ پیشکوانا خلیل بازل ءَ چاپ کتگ۔ اولی رندا 89 ءَ چاپ بیتا استین۔ استین و مل و مترس ہما کتاباں کہ سئے ایڈیشن ءَ چاپ بیتگ۔ سہیں ایڈیشن ہم، ہنگامہ چاپ کتا، ہنگامہ چاپ کتا، چاپ کتا۔ تو اے کتابانی شری اے بیتا، ملا بابگر انچو گوشدارگ دوست کنتا کہ کتاب انچو چاپ بیتگاں، دست پہ دست بہر نہ بیتگاں۔ پدا ایشاں کسن دو سئے سال چہ دوبارہ اے چاپ کتا، پدا سیمی بارہ چاپ کتا۔ پدا ایشی یک کتابے زرنقش نام بلوچی اکیڈمی آف ڈاکٹر فضل خالق ءِ رد و بند ات چاپ کو۔ تو ما چارت کہ واجہ ابابر کلمتی ءِ اگر شعر ءَ ما یک کلیاتی رنگ ءَ چاپ بکنیں، صحیح۔ تو یک شریں کسے رنگی ءَ مردمانی دیما کایاں وانوکانی، چونکہ یک کتابے یک ادارے ءَ گوں، یک دگہ ادارے ءَ گوں، دگہ بازیں شعرے کہ چاپ نہ بیتگ۔ تو ما اے درہیں شعر یکجا کتاں و کلیات ءِ رنگ ءَ گلچین ءِ نام ءَ چاپ کتاں۔ و اے کتاب ہم ہما پیما کسے من چونکہ پیسرا اے ہم دست پہ دست ءَ بہر نہ بیت، تو کتاب کسے شریں رنگے وانگ بیت۔ اے کتاب اے واسطہ ما اے واجہ ءِ نام ءَ کسے اکیڈمی ہما زمانگ ءَ جوڑ کتا کہ ما وتی شاعراں چہ مئے سرکار ءِ نیمگا و دگہ مارا ہچ وڑیں سرپرستی نے، نہ اے مردمانی نام ءَ روڈے جوڑ کنگ بی، نہ اے مردمانی نام ءَ ادارہ جوڑ کنگ بی۔ ما ظاہر ایں وتی وت اشانی بارہ ءَ چیزے بکنیں۔ من کہ اے کار ءَ کنگا انت تو بہتر ما اے سرپد بیتا کہ مرد ءِ کسے نزیک تریں وارث ہم منا و آئی ءِ بارہ ءَ گیشتر سرپدی منا ہا، تو پرچہ ما کسے یک اکیڈمی ءِ ادارہ یا واجہ ءِ نام ءَ جوڑ مکناں کہ اے منی فرض ایں۔ جوان، جوان۔ اسحاق رحیم، ما دیمتر تئی کار درست کستیں پر ارزشتیں کاراں کہ اشانی سرا ما اگاں ہر یک تکی ءِ سرا دست بجنیں، اے کار وتی وتی یک ارزشتے، یک اہمیتے داراں۔ ما پدا گندیں کہ تئی سفرنامہانی یک ردے بندات بی سوشل میڈیا۔ آیا اے سفرنامہانی نبشتہ کنگ ہما وہدی ترا خیال ات کہ تو بتلانی شوہاز کنگا شتگ تے مردمانی کرا کہ تو گو کہ من سفرنامہ نبشتہ بکناں؟ آ خیال وت چودن ترا ات کہ تو ہمے سفرنامہ نبشتہ کنگا۔ بلے تئی اے خیال است کہ ما اے سفرنامہ کہ فیس بک ءَ نبشتہ کنگ ءَ ردیگیں، ایشاں پدا باند روچ ءَ کتابی دروشم ءَ شنگ کناں، یا اگاں تو ما انچو یک برے ایشاں فیس بک ءَ شنگ کناں؟ اصل ایش کہ ما بتلانی، منی پٹ پول ءِ بنیاد کلاسیک شاعری۔ ما کلاسیک شعرانی شوہازا کہ شتگاں، اود من بتل دست کپان بیتا، من نبشتہ کنان کتگاں۔ کہ ہم کسے ضرورت چیز چاچ نبشتہ کتگاں۔ بازیں چاچ من کرا استاں۔ جتگال استاں، ما کہ مردمانی گپ درمیان اتکاں، جتگال بھی ما نبشتہ کتگاں، کتابی رنگاں دیما نیارتگاں۔ تو اولی رندا ما کسے وتی سفرنامہ نبشتہ کتگاں۔ تو آ زمانگا ما سفرنامہ نام اشا نہ داتا۔ ما انچو نبشتہ کتگاں، یاداشتاں، مئے ملک ءَ شتگاں، چے دیتا۔ صحیح۔ چونکہ اولی رندا ما سرباز نیمگا شتگ اتاں، ما وتی کسانی یک پوسٹے فیس بک ءَ ما زمانگ ءَ دات۔ پدا ما یزد ءَ شتگ اتاں، ما کسان، ما بلے سفرنامہ ءِ نام اشار نہ داتا۔ پدا دیمترا ما چارتا نا، اشاں ما سفرنامہ ای رنگ ءَ نبشتہ بکناں۔ اے خیال نہ اتکا کہ اشاں یک روچے ما سفرنامہ ءِ رائٹر جوڑ باں و نبشتہ کناں و کتاب چاپ کناں۔ ہاں، نہ دیتگیں دیار چاپ بیت، اے کنسپٹ تو نیست۔ مثال اے خیال منی تہا نیست کہ ما یک ٹیمے سفرنامہ ءِ نیمگا کایاں۔ بلے چونکہ یک دو سفرنامہ انچو ما حادثاتی نبشتہ کتا، پدا فیس بک ءَ کہ یلہ داتا، ما وانوکانی ہما کہ دلبڈی دی، من چہ وانوک کے نیمگا ہم دلگوش دئیگا آیاں۔ تو ما ہمے وتی تر و تابانی وہدا وتی سفرنامہ نبشتہ کتا۔ صحیح۔ نی مرچی پدا ما اے پیم بدل بیتگاں کہ مرچی ما سفر ءَ رواں کہ ما ہما علاقہ ءِ سفرنامہ نبشتہ بکناں، اودا منا پدا شعر دست کپگ و بتل دست کپگ، صحیح۔ کار پدا ہمشی آ نیمگا چہ روئے، اے نیمگا چہ روئے۔ اے جوانی۔ تو اے کار منا دوئیں نیمگا چہ کسن دست کپگ۔ گڑا اے حساب ءَ تو کل وقتی وتا کہ استیں بلوچی واسطہ وقف کتا، گڑا تئی ایدگہ زند ءِ ذمہ داری و کار، تئی وانگ اے ڈسٹرب نہ با تو چون؟ وانگ اش کہ ما ماسٹر کتا، تو ماسٹر چہ پد ما فارغ نشتگ، دنیگا تک من بیکار آں۔ ماسٹر بلوچی کتا؟ بلوچی و فارسی دوئینا۔ جوان، زبردست۔ فارسی من ریگولر بیتگاں، بلوچی پرائیویٹ کتا۔ جوان۔ تو ڈسٹرب ہوا، بلے منی خیال ءَ من بلوچی انگا وہد دات کت کنگا نیاں۔ بلوچی ءَ گیشتر وہد ضرورت ہے۔ اگاں منی کرا وہد بہ بیتے، ما یا جاگہ چو سیٹ بہ بیتے نا، تو منی خیال ءَ من گیشتر کار کت کتگا۔ ظاہر ہے مرچیگیں ہمے مردم تچ و تاگ و جنجال کہ ادا مردم کارے شوہاز بکا، اودا شوہاز بکا، تو مردم بلوچی ءَ شوہاز بکا یا لاپ ءَ شوہاز بکا، تو دوئیں کار ظاہر ہے نہ با۔ بلے اگاں منی خیال ءَ من جاگہ سیٹ بہ بیتے نا، گڑا من اے کار بہتریں رنگے کت کتگ اتاں۔ برے برے من انچو خیال کاں کہ ہما مردم کہ سیٹ آں، آ منا چہ شرتر اے کار کت کناں۔ ہاں۔ نہ دیتگیں دیار، چو کہ تو گوشے کہ ما سفرنامہ نبشتہ کتا، فیس بک ءَ داتاں، باز مردم دلبڈی کناں، باز وش، زبردستیں کارے تو کنگا ئے۔ گڑا اے نہ دیتگیں دیار کتاب کہ چاپ بی، ہمے وڑا مردمانی دلبڈی، تئی کتاب ہمے وڑا مردم بہا زورنت، ہمے وڑا ترا دلبڈی رسیت، اگاں نا فیس بک ءِ حد ءَ تک؟ نہ، نہ۔ میں کرا گوشاں، کتاب وانگ ءِ میل سک باز کم ایں۔ تئی گوما اے چونیں تجربہ یے؟ منی کتاب شر رنگے مارکیٹ ءَ بہا بیتا۔ و ما باز وشا چہ ابید فیس بک ءَ ہم وتی وانوک دیستگ۔ من کہ وتی سفرنامہ ءِ اولی بہر نبشتہ کتا، دومی بہر نبشتہ کتا، سیمی بہر نبشتہ کتا۔ تو ما انچو یک روچے دزگٹ بیتگاں، منی چارمی بہر کمے لیٹ بیتا، تو منا باقاعدہ مردماں فون کتا، میسج کتا کہ ما انتظار نشتگیں، پچے ما ٹائم داتا بیتا کہ شپ 8 بجا یا 9 بجا ما وتی پوسٹ کتا۔ تو 10 بجا تک اگاں نیاتکا تو منا میسج اتکگاں، ریپلائی اتکگاں، تو ما سرپد بیتگاں کہ اے انچو باز وش نبشتہ کنوک نہ آں، اے منی وانوک آں۔ و پدا من باز جاگہ کہ شتگاں، من مردم انچیں انچیں دیستگاں کہ آ من سرپد نہ بیتگاں بلوچی واناں، من جست کتگ کہ تو پلاں علاقہ ءَ شتگ ئے، تئی گوما چشیں واقعہ بیتا یا چشیں چیزے تو دیتا، تو من سرپد بیتگاں کہ مردم منا وانگ ءَ۔ وانگ ءَ، ہاں۔ وہدے منی کتاب دیتگ ئے دیار کہ چاپ بیتا، تو کتاب ءِ ہما مارکیٹ ءَ درآیگ و آئی ءِ زیت ہلاس بیگ، تو ما چارتا کہ واقعی منی کار ءَ منا وانوک ہستے۔ صحیح۔ و قدرتی ما ہرچ کتابے کہ چاپ کتا، منی کتاب درا کسیں مارکیٹ ءَ بہا بیتگ۔ منی کسیں مرچی نیست۔ ما وتی ریکارڈ واسطہ کہ 10، 15 کاپی ایر کتا وت، بلے مارکیٹ ءَ نہ داتگاں، باقی آ کتاب کہ ما بہا بیتگاں یا مفتا شتگاں، بلے مارکیٹ ءَ کسیں کتاب پشت نہ کپتگاں۔ اگر کسے بہا ءَ داتگاں ہم بہا بیتگاں، اگر ما کسے انچو داتگاں ہم کتاب شتگاں، منی کرا ایر نہ آں، منی کرا۔ جوان، اے شریں کارے، باز زبردست۔ تو سفرنامانی گڑا درچا دیما برگا ئے، تئی نوکیں کتابے منی ہیالا چاپ بوگی ایں سفرنامانی؟ منی سفرنامہ آئی نام ہمیش ایں؟ نہ، نہ، آئی نام نہ۔ منی اصلا سفرنامانی کتاب دیتگیں دیار کہ چاپ بیت، دگہ بازیں سفرنامہ پش کپتگا ہما ٹائما۔ تو من وتی آ کتاب انی کہ رد و بند داتا ہارجتیں ہنکین۔ ہارجتیں ہنکین۔ ایشی نام اے واسطہ ہارجتیں ہنکین ایں کہ ہمے علاقہاں کہ ما تر و تاب کتا، داشت، کلاچ، تو اے یک ہارے ءَ ملتگاں۔ مرچیگیں زمانگ ءِ وہدے ہار بہ بی، ہاں، یا زیکیں توپان ءِ ہار بہ بی، تو مختلف ہار اے مردمانی سرا گوستا، تو اے ہارجتیں ہنکین ءِ نام ءَ اے ما رد و بند داتگاں۔ ہاں۔ و پدا دومی ایش کہ منی کلمت ءِ سفرنامہ، چونکہ من کمیں چو جتائیں رنگے نبشتہ کتا، آ اودا من کہ کلمت ءَ شتا تر و تاب کتا، تو اودا منا حمل یاد اتکا۔ تو ما آ کلمت ءِ سفرنامہ ءِ آ حمل ءِ تاریخ ایں یک حسابے ءَ۔ تو آ ما کلمت حمل ءِ جنگانی، قاضی صاحب ءِ شعر اش زرتا۔ تو آ من جدا کتابے کتا، آئی ہم کسے ما آ بھی چاپ بیگا ایں اور اے ہارجتیں ہنکین، اے دوئیں کتاب منی ہمیں زیتا کسے مارکیٹ ءَ کائیں۔ ما دیمترا کائیں واجہ اسحاق رحیم، اے کتاب ءِ نیمگا، آمین ءِ نام ءَ۔ جی۔ اے واجہ کستے منی دمگ ءِ، منی ہنکین ءِ، منی میتگ ءِ شاعر ایں، واجہ ملا اسماعیل پل آبادی۔ مئے چاروک گوشداروک زاننت کہ مولوی غلام حبیب صاحب ءِ گوما یک مزنیں شعری سلسلہ ءِ بندات کتا۔ واجہ شعر نامدار ایں۔ بلے واجہ شعر گار گور بوتگا۔ تو وہی تیاب دپ ءَ اے دمگا نشتگے۔ جی۔ و اے واجہ آ نیمگا بوتگ۔ تو اے واجہ ءِ کہ اے شعرانی کتابیں آمین، جی، اے چاپ کتا ملا اسماعیل لبزانکی گل پل آباد ءَ، ہمے زوتاں دیما اتکا وانوکانیگا۔ جی۔ اے شعر کہ گاریں شعر بوتگاں 964 ءَ یا ہمے زمانگ ءَ، 964 ءِ زمانگ ءَ سید ہاشمی بشیر بیدار صاحب ءَ کاگدے نبشتہ کنت، ہاں، کہ واجہ یک شاعرے تئی دمگ ءَ استیں، واجہ ملا اسماعیل پل آبادی، جی، تو آئی ءِ شعراں شوہاز بکن، چاپ بکن، ایشی ءِ جند ءِ بابت ءَ نبشتہ بکن، کئے بوتا، کجا ودی بوتا۔ تو باریں واجہ بیدار صاحب بلکیں آ زمانگ ءَ کار کتا، بلکیں ایشی ءَ لہتے شعر درگپتا، من نزاناں۔ بلے 960 ءِ زمانگ ءَ بگر تا مرچی 2001 ءَ ما گندیں کہ اے شعرانی، اے سجیں شعراں اسحاق رحیم دیما کاری چاپ کتا۔ اے چونی ءَ ترا ملا اسماعیل ءِ اے کتاب ءِ ہیال چونی ات کہ ما ملا اسماعیل ءَ در بگیجاں؟ اچھا، اسحاق جان، ما انچو کہ پیسرا گوشتگ، منی تہر ہمیش ایں، ما ہمیشی سرا کار کنگا آں، منی فیلڈ ہمیش ایں، کلاسیک شاعری سرا۔ بالکل۔ تو کلاسیک شاعری سرا کہ من کار کنگا، منا انچیں شاعر دست کپگا آں کہ من شعر نبشتہ کنگا تو من چرا صاحب کتاب شاعر آں۔ انچیں شاعراں کہ آہانی گورا 10 شعر، 20 شعر، 15 شعر یا 30 شعر آہانی وتی جند ءِ ہست ءَ موجود ءَ۔ تو مانی کوشش ہمش کہ اے مردمانی جند ءِ کتاب وتی جند ءِ نام ءَ چاپ بہ باں۔ صحیح۔ وہدے کہ منی ہما کلاسیک شاعری ءِ سرا کہ من کار کنگایاں، جنگی شعر، موتکی شعر، جوان۔ یا ہما ٹاپکانی سرا، آئی ءِ تہا اے شعر زیرگ بئیگاں۔ بلے اے مردم کہ وت صاحب کتاباں، تو اسماعیل انچیں مردمے ءَ، اسماعیل ءِ من شعرانی سرا کہ کار کناں، تو اسماعیل پل آبادی ءِ شعر گوشے زاناں چو گیشتر منی دیما پیداگاں۔ منا ہیال ات کہ من مردے پٹ و پولا بکناں، بگندے ایشی کتابے وت چاپ بہ بی، ایشی گورا ہمینچو شعر بہ بی کہ کتابے بہ بی۔ تو کہ واجہ بشیر بیدار نمدی گپ جا، واقعی سید ہاشمی آئی ہما زمانگا 60 ءِ دہکا کہ نمدی نبشتہ کتا، تو اگاں آ روچی بشیر بیدارا یا دگہ مردمی ءَ اے کار بکتیں، مرچی اگاں مارا واجہ اسماعیل ءِ 120 تاکدیم یا 140 تاکدیم کتابے دست کپتا، تو آ روچی بگندے مارا 400، 500 تاکدیم مزنیں کتابے دست کپتگا، آئی بازیں شعر گار بیتگاں وہد گوزگ ءَ پجیا۔ تو اے شعر گیشتر ما پہلوانانی دپا اشکتگاں۔ و نبشتہ کتگاں، چونکہ ہمے ملایانی شعر، وتی غلام حبیب ٹکرگ ءِ شعر یا پیغمبر بیرانی ءِ شعر، میر نواب ءِ مرگ ءِ شعر، و آئی دست نبشت آ وہدی منا دست نہ کپتا۔ وہدے کتاب ما پریس ءَ دیم دیگا بیتگاں، ہمے زمانگا منا آئی دپترے امارات ءَ چہ دست کپتا، آئی جند دست نبشت بیتا۔ بلاہیں کارے۔ ہاں۔ دست نبشت تہا تقریباً منی ہیال ءَ چار یا پنچ شعر اتاں کہ آ ہم کپی چنڈی اتاں و آ شعرانی توکا دو شعرا چہ ابید دگہ درستیں شعر پیسرا منا دست کپتگ اتاں۔ منی پٹ و پول ءِ زمانگا۔ صحیح۔ بلے دست نبشتہ چہ اے بیت کہ بازیں گالے برز و جہلا یا کم ءَ تو آ پدا گستیں پورا بیتاں۔ صحیح۔ تو اے اسماعیل پل آبادی ءِ وڑا دگہ بازیں شاعر انچیں ہستاں کہ منی ہمے پٹ و پول ءِ دوران ءَ آہانی شعر منا دست کپتگاں کہ آ صاحب کتاب ءَ۔ جوان۔ اسحاق رحیم، تئی اے پٹ و پول ءِ درگیجگ ءِ کارا چہ ابید تئی تہا وتیگا یک تخلیقی مردمے ساڑی ایں۔ کدی کدی ترا سکین داں کہ تو چو آزمانک یا شاعری یا گدار یا اے وڑیں چیزے ہم نبشتہ بکنے؟ جی ہو، اے سکین منا باز رستہ ادا۔ اچھا، منی سفرنامہ نبشتہ کنگ ءِ سکین ہوں منا ہمے تچ و تاگ ءِ تہا دست کپتہ۔ دومی ایش کہ مئے کتاباں کہ چاپ کناں، ایشانی ہمے پیشگال نبشتہ کنگ، اے ہم یک تخلیق بہرے، تو آئی شاعری سرا تبصرہ کنگا ئے، آئی شعراں چارگا ئے، چہ دومی شاعر آئی گیشینگ و جدا کنگا ئے۔ تو اے ہم تخلیق۔ دومی ناول ءِ نیمگا منی یک شریں خیالے اے اتکا کہ ما آئی سرا کار بندات کتا۔ ہاں۔ تو منی کسیں خیال اشیں کہ ما اے کلاسیک داستاناں، کیا و سدو، شہداد و مہناز، ہانی و شے مرید، اشاں ما کسے ناول ءِ رنگ ءَ دیم ءَ بیاراں۔ ہاں، تو منی بنداتی اولی ناول کسے ما کیا و سدو ءَ، آ ما کسے بندات کتا۔ بلاہیں کارے، باز تو زبردست۔ جست کو، چونا ما اے چیز چیر داتگا، بلے تو ما ناول ءِ نیمگا اتکگاں، من تخلیق، من خیال اتکا۔ تو چونکہ مرچی کے زمانگ میں چر ناول نبشتہ نہ کنگا ہیں، مردم کم ہیں۔ صحیح۔ تو ما اے قصہ ہاں مردم نہ وانگا ہیں وڑا۔ تو اگر ما ایشی ناولی رنگا مردمان دیما بیاریں تو باز وشیں داستاناں، اے ہما ناول رنگا قصہ۔ منی خیال ہے کہ ما اے داستاناں بلوچی ایشاں ما چو ناول رنگا دیما بیاریں۔ جوان۔ یک دو رندا چو ڈرامہ زمانگا ٹی وی ڈرامہ، ایشانی ڈرامہ نبشتہ کنگ بیتگاں۔ بلے مرچی کسے ما اگاں ایشاں ناول رنگا نبشتہ بکنیں تو منی ہیالا اے شریں رنگے وانگ۔ جوان اسحاق رحیم جان، تئی منتواریں، باز جوانیں مجلسے بو، باز معلومداریں نیادے گوں تو بو۔ تئی ما لک لک منت ءَ گریں کہ تو وتی گران قیمتی وہدا چہ مارا وہد دات، گوں تو نند و نیاد بیت۔ باز تئی منتواراں کہ تو وتی وہدا چہ وہد کشت و مارا وتی چینل تا جاگہ۔ ہسٹری سلامت میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔